بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم جيئي سنڌ جيئي سچوا جيئي عالم انسانيت. مان ٿورائتو آهيان جو اچانڪ هوٽل تي جيڪي منهنجا دوست جن هي پروگرام سجايو آهي، مان انهن جو وڌ ۾ وڌ ٿورائتو آهيان ۽ خوبصورت پروگرام ٽوپي اجرڪ ڪلچر ڊي جي حوالي سان هنن سجايو آهي. مان هن يو فور تي پاڻ ڪيئي سال رهائش ڪري ويو آهيان. اڄ اسان جو پيارو ڀاء، اسان جو دوست، هن نوجوان ٽيم جو ساٿي شهيد حسن بخش مگسي صاحب اسان کان وڇڙي ويو آهي. ان جي ڪمي ايتري محسوس ٿئي ٿي. هيء جيڪا ٽيم آ، هي جيڪي دوست آهن، هي سڀ ان جي محنت آ ۽ اهو هن اچانڪ هوٽل تي هن نوجوانن سان ۽ پنهنجي بزرگن سان هتي سنڌي قوم جي هر ماڻهو سان محبت ڪندڙ ۽ ڏک سک ۾ گڏجي هلندو هو پر ههڙا پروگرام اهو ئي سجائيندو هو ۽ اڄ.